السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ الحمد لله رب العالمين، والصلاة والسلام على خاتم الأنبياء والمرسلين سيدنا محمد وعلى آله وصحبه أجمعين. أعوذ بالله من الشيطان الرجيم. ألم تر إلى الملأ من بني إسرائيل من بعد موسى إذ قالوا لنبي لهم ابعث لنا ملكا نقاتل في سبيل الله. قال هل عسيتم إن كتب عليكم القتال ألا تقاتلوا؟ قالوا وما لنا ألا نقاتل في سبيل الله وقد أخرجنا من ديارنا وأبنائنا. فلما كتب عليهم القتال تولوا إلا قليلا منهم والله عليم بالظالمين. سبحانك لا علم لنا إلا ما علمتنا إنك أنت العليم الحكيم. رب اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقهوا قولي واجعل لي وزيرا من أهلي. رب زدني علما وارزقني فهما. ثم أما بعد. مڑاداریں بلوچ راج، اگر جنگ انسان ءِ سرا بکپیت، چہ در و گیب، گڑا اے یک امتحانے کہ اللہ رب العزت آ مردماں را اے پیش دارگ لوٹی کہ تو بچار، ترا چنکہ زور نا۔ اللہ رب العزت ہمیشہ حق و انصاف ءِ ہمراہ ایں و اے جنگ و دعوا و کش و کشال اے زند ءِ بہر۔ یکے ستر نیک و صالحیں مردمے وتا بلیکیت، گوں کسی کارا کار مداریت، بلے باز دگہ مردم است کہ گوں آئی کارا کار دارن۔ پمیشا جنگ ءِ معاملہ ءِ تہا، دعوا ءِ معاملہ ءِ تہا، جیڑہانی تہا ہوشیاری لوٹی۔ و امن ءِ ہمیشہ بیرک برز دارگ لوٹی، بلے اگر نوبت پہ مرگ و میر ءَ بیت، گڑا مرگ ءَ مڑا گون کنگی ایں۔ اے بلوچ ءِ صفت ایں۔ و ہمے چیز مکارم اخلاقانی تہا یک مزنیں نشانی ایں پہ دنیا ءِ قومان و پہ ہما راجاں کہ مکارم اخلاق یعنی وشیں ادبیں، ادبداریں دود و رہبندانی واہنداں، اے چہ ہمایانی نشانی یک نشانی ایں۔ بلوچ یک زمانگے بلوچ بوتگاں۔ خیر، خبر چہ دگہ جاہے پہ دگہ جاہے مرو۔ اے مبارکیں آیتانی تہا بیان بوگائیں ہنچیں قومی قصہ کہ چہ برز روگا وترا جہلی دور داتا، جہل کپتا، برز بوگ لوٹی، واکی نہ کن، ہمتی نے، او ناامیتیں۔ ہمے ناامیتی و بے ہمتی ءِ سبب ءَ جیڑہ و اختلافاتانی شکار ایں۔ پمشا پہ قومی جہت ءَ پاد نہ۔ اے آیتاں، سے چار آیتاں تقریباً اول تا آخر، اے قصہ ءِ جند کہ چہ اے آیت ءَ شروع بیت تا کہ روت و خلاص بیت، ہمودا کہ اے قوم و اے قصہ ءِ بنگیج تا وتی آسر ءَ روت و خلاص۔ درا ہمشانی بحث و بیان و قصہ آں کہ وت طلب کنن، وت انا کنن، وت اشتاپ کنن، وت جاپ دیاں۔ پہ قومی جہت ءَ دیما نہ روان، بلے یک کسانیں رمبے مردم، یک کردے مردم در کیت کہ اے کرد و رمبے مردم ہما ہدف ءَ و ہما نشانگ و مقصد ءَ رونت و دست گرنت، ار حاصل کننت کہ چہ ہمائی برکت ءَ یک بلاہیں راجے و قومے و ملکے آزات و آسودگیں زندے بنگیج۔ اے آیت اولی آیت، اے قصہ ءِ بنیان گزاریں۔ پیسری آیتانی تہا شما دیست کہ اللہ رب العزت جنگ و جہاد حکم دنت و مال خرچ کنگے، چیا کہ جنگ بے وسیلہ و سامان نہ با۔ نو مارا ایک قصہ پیش داری ہما قوم ءِ کہ آیاں چہ روشنی ءَ تہاری ءَ سفر کرتن و چہ تہاری ءَ درآیگ پرآیاں چقدر گران۔ الم تر الی الملأ من بنی اسرائیل من بعد موسی۔ بگوشیں کہ جناب رسول اللہ صلی اللہ علیہ وسلم ءَ را اللہ ءِ کلام گوش دارینگ بوگا انت و آرا ہمے فرمان بوگا انت کہ تو دیستاں ہما مردم، ہما مردمانا کہ بنی اسرائیل ءِ قوم ءِ مردم اتاں و اے واقعہ و قصہ چہ سیدنا موسی علیہ الصلوۃ والسلام ءِ مبارکیں دور و زمانگ ءَ رندی گپے۔ و گپ اے بوتت کہ سیدنا موسی علیہ الصلوۃ والسلام اے قوم ءِ نجات دیوکیں۔ اے قوم ءِ سرا گوستگاں وقت و فرصت انگو آنگو جہل و برز، بلے فرعونی دور پرشاں یک انچیں دوری ات کہ نسل، یعنی چہ بن و بنچکا روتگ گوجگ بوتت شانی۔ و اے بدبختیں قوم ہمیشہ ہمے بحرانا وتر شکار کنائینی۔ انونی دورا پہ وتا نامینتگش یک اصطلاحے پہ نام ہولوکاسٹ، یعنی نسلی صفایا ءِ مہم۔ و اے ہولوکاسٹ ءِ الزام و بہتان ہٹلر ءِ سرا انت کہ آیان پہ جت، کشت، تباہ کو، گلینت، یورپ صاف کو چہ یہودیا۔ و ہمے گند و ڈولی آو امت مسلمہ ءِ دل ءِ سرا دور داتاں۔ اے قوما ہولوکاسٹ ءِ زہم ءِ دپ ءَ بچتگیں وتی تعدادے حسابے شنگ کرتت کہ چہ ہٹلر ءِ زہم ءِ دپ ءَ بچتگیں یہود انقدر۔ نوں من ہما حساب اے دمانا دقیق یاد نہ۔ پدا اے یہودانا فرصت رسیت، دنیا ءَ اشانک بغل ءَ رپت، اشانی دانائیں مردم، سیاستدان، اشانی دولتمندیں مردم کہ اے کلیں دورانی ءَ اشاں پہ وتا چاگرد و جاور و ماحول جوڑ کرتت، کامیاب بوتنت۔ چہ اسلام و امت ءِ ضدا، چہ مسیحیانی دل ءِ تہا پہ وتا یک قانونی اتھارٹی جوڑ بکننت و قدس شریف ءَ ببرنت۔ بلے تقریباً ہمے 8 و 10 سال پیش ہستیں دور ءِ یہودانی تعداد، آیانی حساب شنگ کنگ بوت۔ ہنونی یہود چہ ہولوکاسٹ ءِ دور ءِ یہودا 4 فیصد انگہ کمتر۔ اے دروگ ءِ گپ۔ اے قومے کہ ایشانی حال ہمیش۔ اودا کہ دراتاں گوشی مئے تعداد انکرے، اے ملکش رسیت، اے تمام دنیا یہود اہت و نز اہتاں، سانگ و سانگ بندی بوت، توالد و تناسل بوت، انگت چہ ہولوکاسٹ ءِ بچتگیں یہودانی حساب ءَ گیش بوگ ءِ بدل انگت کمتر بوت۔ اے ہمے قوم۔ سیدنا موسی علیہ الصلوۃ والسلام ءِ دور پرشان مبارکیں دورے ات، اللہ ءِ مدد گون ات، چے آیاں جنجال کو پیغمبرانا، رسولانا، خیر بوت، بوت، بوت۔ تا مزنیں زمانگے راہ ءِ سرا اتاں، ہر پیم ات، چیزے نہ چیزے ٹہتہ تنگو اللہ ءِ حکم و دین و شریعت و تورات۔ بلے درمیانا چہ دینا دور بوان بوتن، چہ حقیقت منحرف بوان، منحرف بوان، پشتا کنزان، روان، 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 تک پہ بنگار بوت۔ بدعات، شرک، کفر، فلان، فلان، ہزار علت و آزارش سرا کپت۔ وقتی کہ چہ راہ دور بوتن، چہ اللہ ءِ رحمت ہم دور بوتن، چہ اللہ ءِ مدد ہم دور بوتن، اے دشمن آیانی سرا ارش کو۔ دشمن آیانی جند جت، گپت، بست، ختم کو۔ بلے ہمک جنگانی تہا تورات ءِ بقایا جات و سیدنا موسی علیہ السلام ءِ چیزے تبرکات و واجہانی نشانی ہست، ہمانی برکت ءَ فتح اش رسیت۔ آخر اللہ اشان ہمیں قدر ذلیل کو کہ ہما سبب ہم چہ اشان پچ گرگ بوت۔ بودن چہ اللہ ءِ ہر قسم مدد و نعمتی بے بہر۔ و انجام ہمیں درات کہ گپتنتش، جتنتش، بستنتش، ملکش برتاں، جن و چکش مولد غلام بوتاں، تا انچو تباہ و برباد بوتاں، تا مزنیں زمانگے۔ پیغمبر ہم ہمے درمیان ءَ نیات، اللہ ءَ دیم نہ دات، دگہ بادشاہی یہ چیزے ہم پریشان پشت نہ کپت، تا اے کہ اللہ رب العزت ءَ اشانی تہا وتی یک دگہ رسول پیغمبرے پاد۔ نوں کہ پیغمبرے بنام سموئیل علیہ السلام، پیغمبر کہ پاد آت، پیغمبر اشانا اللہ ءِ طرفا لوٹائینان کو، توار برجنان کو، نوں اہتنت پیغمبر ءِ خدمتا عرضش کو کہ یک بادشاہے اللہ بلوٹ کہ مارا بدن، یک کسی بادشاہ ببی، آرا طاقتی ببی، ما آئی زہم ءِ چیرا گوں وتی دشمنان جنگ کنیں و پدا وتی ملک و قوم و آزادی پچ گریں۔ اذ قالوا لنبی لهم ابعث لنا ملکا نقاتل فی سبیل اللہ۔ تو پہ ما یک کسے بادشاہ کن و بادشاہی حکم بدے و پادی کن، ما آئی پشت و اوشتن و وتی دشمنان جنگ کنیں۔ دیمتر بحث و دیوانانی تہا انشاءاللہ العزیز ہمے گپ و قصہ گوں تلپش و تالانیں شکلیا شمئے خدمتا عرض کنگ و پیش کنگ بنت۔ اے دمانانا اللہ رب العزت پہ ما و شما دین و دنیا خیر و برکتانی سبب بکنات۔ وصلی اللہ علی نبینا محمد وعلی آلہ وصحبہ اجمعین۔